إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم، إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه، فاستعذ بالله إنه هو السميع البصير۔ بے شک آ مردم کہ جیڑہ کننت اللہ ءِ آیاتانی بابتا بے دلیلا کہ پہ آیاں سر بتگ و آیانی دلانی تہا یک مزنی و تکبرے ہست کہ پہ آئیا ہچبر سر بیت نہ کننت۔ نی وتا اللہ ءِ میار و باہوٹ بکن، بے شک ہما انت زبریں اشکنوک و گندوک۔ بزاں ہما مردم کہ بے آسمانی دلیلا ہنچو چہ وتی ضد و کینگا گوں حقا جیڑہ کننت، آ وتی اے مراد و لوٹا کہ حق گار بہ بی، ہچبر سر نہ بنت، بلکیں دائم نامراد بنت۔